مؤکدہ، پڑھو چا ثواب ہے، نہ پڑھو گناہ کائنی، مگر جوان نہیں چھوڑیاں۔ تہجد قضا کائنا کیتی ہئی، غیر عورت دے اتے نگاہ کائنا ڳئی ہئی جوان دی۔ اے حاکم وقت ہئی سلطان شمس الدین التمش، جیڑھے دلی دا حاکم اتنا نیک ہئی، رعایا کیہو جئی ہوسی۔ توجہ کرائے۔ دلی دا جوان سلطان شمس الدین التمش اوں وقت حاکم ہئی۔ آپ پہنچے فرید پاک، آپ فرمایا، وے پیر لبھدا وداں، کوئی ہے اتھاں؟ اوں آکھیا وݙے پیر تاں مر ڳئن، چھوٹا اوندا پتر جیندا ہے۔ اوں آکھیا اگر زیارت واسطے آکھاں تاں ول مل پوسی؟ اوں آکھیا ہاں مل پوسی۔ اوں آکھیا کتھاں؟ اوں آکھیا پیراں دا ٻال ہے کݙاہیں ودا ہی ہوسی۔ پیراں دا ٻال ہے کݙاہیں ودا ہی ہوسی۔ میں کوئی ٻئی طرح آکھاں، پیراں دا ٻال ہے کݙاہیں ٻوہل اگھڑیندا ودا ہوسی۔ ہیں؟ پیری مریدی صرف ایہا کجھ رہ ڳئی ہے۔ ہیں؟ او اقبال روندا ٻیٹھے۔ اقبال ٻیٹھا فرمیندن، غریب کو میسر نہیں مٹی کا دیا بھی، گھر پیر کا ہے بجلی کے چراغوں سے روشن۔ وراثت میں ملی ہے ان کو مسند ارشاد، زاغوں کے تصرف میں عقابوں کے نشیمن۔ ساݙے تاں پیر کجھ ایسے آ چکے ہن جیڑھے چھلے مچھے چھیلے ہن۔ توں کھٹ ہی انہاں کوں ݙیویں، بسترا ہی انہاں کوں ݙیویں، مر ڳئے تیݙا اوندے کول جنازہ پڑھوا۔ کہ ہوں او ساݙا کوئی رہبر ہے جیڑھا نبی دی سنت دا تارک ہے؟ بڑا سیاݨا ہے، چائنا دی جتی توں نہیں پیندا۔ جݙݨ ہی پونے میرے خیال تے برانڈڈ چیز ہی پہنے۔ تیکوں مݙیاں دی سنڄاݨ ہے، تیکوں پیر دی سنڄاݨ کائنی، تیکوں کامل دی سنڄاݨ کائنی، تیکوں رہبر دی سنڄاݨ کائنی، تیکوں اپݨے پیر کامل دی پہچاݨ کائنی کہ اصل پیر کون ہے۔ میرے ݙاݙے بابے توں آندا پئے، تیݙی وراثت ہے۔ کوئی پیر تاں ہووے جیکوں ݙیہدے ہوئے پتہ چلے، کوئی روشن ضمیر تاں ہووے، کوئی چہرہ بدر منیر تاں ہووے۔ اللہ اکبر۔ کتھاں؟ اوں آکھیا ودا ہوسی کݙاہیں۔ اوں آکھیا کیڑھی جاہ تے؟ اوں آکھیا ٻال جو ہے کݙاہیں کھیݙدا ہی ودا ہوسی۔ جوان ہئی، لبھݨ پہنچ ڳیا۔ جیلے توڑ پہنچا نا، تے ٻال کھیݙدا کھڑا ہئی گیند نال۔ ٻالاں اچ، ٻالاں اچ ٻال کھیݙدے ہی ہن۔ یا ایویں کھیݙدا کھڑا ہئی۔ اڄاں پچھا کائے نہیں سی، ڳیا ہی کائے نہیں، توڑ ہی نہیں پہنچا۔ اڄاں ایویں دور ودا ہئی۔ تے جیڑھا جوان وچ کھڑا ہئی نا، ٻالاں دے وچ جوان کھڑا ہئی۔ او ہئی 11 سال دا مگر ہئی جوان۔ ہئی الوہاں جوان مگر ترکڑا جوان ہئی، وݙی پیڑ دا جوان ہئی۔ ایویں جلدی نال او گیند سٹوس، سرائیکی چ وچ کھدا سٹو نے۔ یا ایویں کھدا سٹو نے، اݙاہوں جݙوں فرید آندا پیا۔ تے فرید دے کھدا سٹ تے فرمایا، فرید، او کھدا تاں چائی آ۔ فرید، او کھدا تاں چائی آ۔ آپ فرمیندے نے، کمال ہے، اڄاں پہنچا کائے نہیں میں۔ اڄاں ناں کائے نہیں میں ݙسایا، تعارف کائے نہیں میں کروایا، ایکوں کیویں پتہ چل ڳئے فرید ہے؟ میں اپݨے دل وچ سݨیا، میں کہ واہ وے، پچھاں بہاؤ دیاں کرسیاں اݙاواں، تیرا کھدا ہی نہیں میں چا سڳدا۔ چوکھا کھدا ہے۔ ایویں جھکساں تے چا تے ݙیساں چا۔ اے تاں گیند۔ آپ فرمیندے جھکاں تے کھدے کوں ہتھ لایم۔ او کوئی کھدا ہئی، او تاں پہاڑ ہئی۔ ہلا ہی نہیں۔ میرا جسم پسینے نال شرابور تھی ڳئے، میرے کپڑے پسینے نال جھٻیج ڳئے۔ مگر کھدا نہیں ہلا۔ آپ فرمیندے لے ݙاڈھی طاقت لا تے بے وس تھی تے جوان در ݙٹھے نا، جوان سامݨے کھلدا کھڑا ہے۔ ہائے ہائے، جوان کھلدا کھڑا ہے۔ تے کھل تے ہک جملہ فرمائے نے۔ آپ فرمایا، کھدا نہیں چاہو نا کہ کہنا۔ آپ فرمایا، تیں کیا سمجھے بہاؤالدین دی کرسی ہئی؟ تیں کیا سمجھے؟ اے بہاؤالدین دی کرسی ہئی، چپ کر تے اݙائی اݙا کھڑایا۔ اوں آکھے، حضور کیا تھئے؟ آپ فرمایا، ہک ڳالھ ݙساواں نا کہ جی ہا۔ آپ فرمایا، پسند تیݙی مرضی دی، بیعت تھی تے بھاویں نہ تھی۔ حالی تک پیر تیݙی اکھ اچ جچا کائنی۔ حالی تک پیر دی تلاش واسطے پوری دنیا دے خطے دے چکر لا چکے۔ مشرق ڳئے پیر نہیں ملا، مغرب اچ ڳئے پیر نہیں ملا، شمال اچ ڳئے پیر نہیں ملا، جنوب اچ ڳئے پیر نہیں ملا۔ اگر ریت دے ٹبے دے اتے شیخ شہاب الدین میݙا پتہ ݙسائے تاں، میݙا پتہ ہی میں کہیں نہیں سی ݙسایا۔ اوں آکھے پیر کھتا نہیں چوا۔ آپ فرمائے ہکا ڳالھ ݙساں؟ انہاں آکھے جیا۔ آپ فرمائے جݙݨ کھتا چیسیں تے پتہ لڳسی ہا۔ آکھے پیر بس تاں کر، اے تاں اڄاں 11 سال عمر ہے تے ولایت دا ایݙا زور ہے۔ ول ہتھ اچ ہتھ کیندے ݙتو نے؟ حضرت خواجہ خواجگان خواجہ قطب الدین بختیار کاکی حاجی۔ کون ہے خواجہ قطب الدین بختیار کاکی حاجی پاک، جنہاں وصیت کیتی ہے میݙا جنازہ او پڑھاوے جیندیاں عصر دیاں سنتاں ہی نہ چکیاں ہویاں۔ نماز تہجد قضا نہ تھئی ہووے۔